السلام علیکم guys, good morning and welcome to my new vlog. امید کناں شما درا جوڑ وش سلامت ایں۔ اللہ شما جوڑ وش سلامت کا، ما بھی جوڑ وش سلامت آں۔ انو فی الحال ما اتکوں تا ملک ءَ، پیسر تا ساری ءَ کام آئی کرتا، نوں من فون ہے کہ کا کمکے زیادہ گوں من نہ بس سائیکل ءَ بیار، من نوں اتکوں آئی کہانی رندا۔ ہاں، با دم برتا؟ کا کرتا؟ سنگت، شما منی گوستگیں ولاگاں چارت کرت کنیں کہ یہ گلہ استیں تقریباً دو تاکو بوتا، مطلب تقریباً 2 انچ بوتا۔ ما اے ولاگنگ سٹارٹ کرتا وتی علاقے۔ ولاگنگ خیر ما باز سک دیر سٹارٹ کرتا، بلے مطلب ریگولرلی ولاگنگ تقریباً ماہ یا گیشیں ما کنگا بوتوں۔ اولی ولاگنگ اب چریں، مطلب ایک کسانا، مرچی ماشاءاللہ یہ بالکل اتا برابر ہیں۔ اور ہمیں ایریا ہے، مطلب من گشتوں، ویسے ہمیں علاقے درستیں نہیں، گلہ تقریباً سیم ٹائم ہے کہتے ہیں۔ اگر لتیں ظاہر ہے کہ دیر طرح کسی، دیر طرح کہتے ہیں، بلے فی الحال یعنی تقریباً سیم بنتے ہیں۔ جی سنگتاں، پسے کاہ آرتاں۔ جی سنگتاں، تو فی الحال میچ چارگا، اولی ٹیم بنائینتا 100 رن، او ایشاں بنائینتا، ایشاں 58 رن لوٹی، دگہ ہشت اوورا۔ ماشاءاللہ گونڈو دو درا نشتگاں، میچ چارگا۔ مطلب یک کرکٹ ءِ گوازی یک الگیں ماحولے نا، مطلب گوازی یک انچیں چیزے کہ آ مطلب گونڈوانا باز چیزا چہ، خرابیں چیزا چہ رکھینی۔ او مطلب اسپورٹس آئیں ہما ذریعہ ہے کہ استیں گونڈواں چہ مطلب خرابیں کارا چہ رکھینی۔ فی الحال درا ماشاءاللہ نشتگاں انجوائے کنگا میچا، چو مطلب ٹائم بھی پاس بوگا، ہمیں بھی ٹائم پاس بوگا، آئینی وتی بھی ٹائم پاس بوگا۔ او مطلب یک شریں ماحولے بنتا۔ جی سنگتاں، مرچی پدا گوں ملاقات بوتا واجہ مولا بخش مستاگ گوں۔ مرچی ما گوں دستبندی کناں شعرے، ہمارا انشاءاللہ وتی شعرے گوشداریں۔ یک گلوکارے بھی ہستیں، شاعرے بھی ہستیں، انشاءاللہ شعرے ہمارا گوشداریں۔ داں کد کدی درجیں پلگد اومان کنت۔ واہ۔ داں کد کدی دل ءِ درداں منی درمان کنت۔ تو سہی نئے مستاگ یکیں سمل ءِ تبا بیت، یک روچے گوں تو کئے دیوان۔ واہ واہ، یک روچے کئے۔ ہاں۔ جی سنگتاں، امید کناں شمارا مئے مستاگ صاحب ءِ شمارا شعر دوست بو، اگر اکثر شعر دوست بو، کمنٹ لازم بکن تاکہ دلبڈی بہ بی۔ نمبر آپ دواریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی سنگتاں، امید کناں شما مرچی مئے ویڈیو دوست بو، ویڈیو دوست بو، ویڈیو لائک بکنیں، چینل سبسکرائب نہ کرتا، چینل بھی سبسکرائب بکنیں۔ ملن باز جلد انشاءاللہ دگہ یک ولاگے۔ فی الحال ہر کجا تو شاداں باتے۔